قلعہ عبداللہ ءِ دمگ گلستان ءَ ایف سی قلعہ ءِ نزیک ءَ ناشرکارانی ارش ءَ بے سوب بوتگ۔ سیکورٹی بنشون ءِ ردا دو ناشرکار قلعہ ءِ حد ءُ بنداں تاوان دئیگ ءِ کوشست کنگ ءَ بوتگ۔ سیکورٹی بنشون ءِ ردا ناشرکار قلعہ ءِ حد ءُ بنداں تاوان دئیگ ءِ کوشست کنگ ءَ بوتگ۔ ایف سی ءِ کاروائی ءِ نیام ءَ دو ناشرکار کشگ بوتگ۔ الیکشن کمیشن آف پاکستان ءَ بلوچستان اسمبلی ءِ پنچ اراکین ءِ باسک بحال کتگ۔ الیکشن کمیشن آف پاکستان ءِ نیمگ ءَ چہ شنگ بوتگیں جارانک ءِ ردا پاکستان پیپلز پارٹی ءِ باسک بلوچستان اسمبلی عبیداللہ گورگیج، جماعت اسلامی ءِ عبید مجید بادینی، جماعت اسلامی ءِ عبدالمجید بادینی، نیشنل پارٹی ءِ ڈاکٹر عبدالمالک بلوچ، جمعیت علماء اسلام ءِ میر ظفر اللہ خان زہری ءُ بلوچستان اسمبلی باسک صفیہ ءَ وتی اہلکان ءِ اثاثہ ءِ تفصیلات جم کنائینتگ اَنت۔ کوئٹہ ہزار گنجی بائی پاس ءِ سرا ٹرالر ءَ سئے مردم لپاشتگ، یک مردمے بیران، دو ٹپی ئیں مردم شیخ زاید اسپتال ءَ دیم دئیگ بوتگ اَنت۔ ٹرالر ڈرائیور فرار بوتگ اَنت۔ شالکوٹ تھانہ پولیس ءَ ٹرالر ءُ موٹر سائیکل ءَ پولیس تحویل ءَ زرتگ۔ ویل ءِ گیشیں پٹ پول برجاہ اِنت۔ روس ءَ کوئٹہ ءَ چہ ماسکو ءَ داں ٹرین ہلوکیں منصوبہ پیش کتگ، دوئیں ملکانی نیام ءَ گپ برجاہ اِنت۔ کوئٹہ ریلوے حکام ءَ قومی اسمبلی ءِ کمیٹی ءَ انکشاف کتگ۔ سیکورٹی خدشات ءِ پیش نظر بلوچستان ءِ جتائیں دمگاں شپ ءِ وہد ءَ ٹرین آپریشن ممکن نہ اِنت۔ حکام ءِ ردا بلوچستان ءِ واستہ ریلوے نظام ءَ گہتر جوڑ کنگ ءِ واستہ سرمایہ کاری ہژدری اِنت۔ کوئٹہ ءَ کمشنر کوئٹہ حمزہ شفقات ءِ فرمان ءِ سرا ضلع انتظامیہ ءَ در قانونی وڑا سلنڈر ءِ دو دکاندارانی ہلاف کاروائی کتگ۔ کمشنر کوئٹہ حمزہ شفقات ءَ گوشتگ، کوئٹہ شہر ءِ دمگ ءَ سلنڈر گیس بہا زورگ ءِ سرا بندش جنگ بوتگ۔ جان محمد روڈ، کوچہ شیر محمد روڈ ءَ ہوار جتائیں دمگاں در قانونی وڑا سلنڈر ءِ وسیلہ ءَ گیس بہا زورگ ءِ دکان سیل کنگ بوتگ اَنت۔ جعلی رسید ءُ پی ٹی I زہرشانی نیام ءَ درج کیساں بشرا بی بی ءِ یک دگہ ءُ بانی پی ٹی I ءِ شش مقدمہ ءَ عبوری ضمانت ءَ 11 فروری ءَ داں توسیع کنگ بوتگ۔ بانی پی ٹی I ءُ بشرا بی بی ءِ نیمگ ءَ چہ وکیل انصر کیانی ءُ شمشاد کیانی اسلام آباد ءِ ایڈیشنل سیشن جج افضل مجوکا ءِ آمدگس ءَ پیش بوتگ اَنت۔ وکیل انصر کیانی ءَ گوشتگ، بشرا بی بی 190 ملین پاؤنڈ کیس ءَ دزگیر اِنت، آئی ءِ ویڈیو لنک ءِ وسیلہ ءَ حاضری جنگ بہ بیت۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ مندی رجحان اِنت۔ 100 انڈیکس ءَ 113,000 ءِ سطح ءَ جہل اتکگ۔ دومی نیمگ ءَ تبادلہ مارکیٹ ءَ ڈالر ارزان بوتگ۔ بیپاری ہفتگ ءِ دومی روچ ءَ 100 انڈیکس ءَ 65 پوائنٹ ءِ گیشی گندگ بوتگ، چو کمے دیر ءَ پد 100 انڈیکس 703 پوائنٹ ءِ کمی ءَ گوں 112,816 پوائنٹ ءِ سرا اتکگ۔ مروچی کراچی ءَ ساعتی زور پرشتگ۔ محکمہ موسمیات ءِ ردا کم ءَ چہ کم درجہ حرارت 12 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔ آؤکیں 24 کلاکانی نیام ءَ موسم سارت ہشک بیت۔ کراچی ءَ گوستگیں روچ ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 31 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔